السلام علیکم ادا، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ ادا سئیں ٹائم ڳئے ودوں بلجرشی۔ سعودی عرب دا شہر ہے بلجرشی۔ ماشاءاللہ بڑا سوہݨا علاقہ ہے، ٹھڈا علاقہ ہے۔ تے دوستیں دا اتھاں مزرعہ ہے ٹماٹر دا۔ فی الحال اساں اتھے ہی کھڑوں تے تہاکوں ٹماٹر ݙکھلیندوں۔ بڑے خوبصورت ٹماٹر تھئے پن، ماشاءاللہ وݙے سارے ہن۔ ادا ݙیکھ گھنو۔ ماشاءاللہ ایں طریقے دے ٹماٹر تھیندن، ٹھیک ہے۔ تے اتوں ٻدھی پئے نے لوہے دیاں تاراں، کیونکہ اے جیڑھی نکلدے ٻوٹا اتے ویندے تاں ہیکوں اتے ہی ونڄݨا پوندے۔ سارے پاسے پاکستان وچ تلے ڈھہہ ویندن یا ٻوٹا چھوٹا تھیندے، اتھاں وݙے تھیندن ماشاءاللہ، ٻہوں وݙے ٻوٹا تھیندن۔ اے ٹماٹر نے پٹے لاتھے ہن۔ ماشاءاللہ، مولوی زبردست ٹماٹر ہے۔ بالکل، وی آئی پی۔ اے ولا کݙݨ پک ہوسن؟ بس جلدی پکسن۔ ولا تریجھے جیہاڑے ولا پٹݨے پوسن۔ اے تریجھے جیہاڑے ولا پک ہوسن؟ ہاں۔ ترے جیہاڑے دے بعد مقصد فل پک ویسن۔ صحیح ٻئی ڳالھ کریں۔ ٹماٹر تاں ماشاءاللہ وݙے تھئے ہن، کیویں؟ ٹماٹر تاں ماشاءاللہ ٻئی ڳالھ کریں۔ ادا اتھاں بارش آئی ہے، ہݨ تھوڑی اتھاں اندر گرمی تھیندی ہے، کیونکہ اتوں اے اگر بند کیتی پئن۔ تے گرمی لڳدی ہے، گرمی تھیندی ہے۔ تے غریبیں دا کم ہے، سو کریندے پئن، کیا کریں، مزدوری ہے، اتھاں اگر کرݨی پڑی ہے۔ اے ادا ٹماٹر نے سارے۔ ماشاءاللہ ٹماٹر کافی وݙے تھئے پئے یار۔ چنڳے ٹماٹر تھئے پئے والا۔ تے پکے پکے داݨے نے جیڑھے وچ چݨدے ودن۔ تے اے وی ولا کجھ جیہاڑے دے بعد پک ہوسن۔ یار سارا بالٹی چاتی تے، اے سارا یار وی اتھے ہی رہندا پئے۔ ٹماٹر سٹیا ہوں میں۔ اساں آندے صرف ہیندی خاطر ہوں اتھاں۔ مہربانی جی، شکریہ۔ بارش آئی ہے رات، حالانکہ ٻاہر موسم کافی سارا ٹھڈا ہے، جیڑھی ہوا گھلی کھڑی ہے تاں کافی ٹھڈی ہوا ہے۔ اتھاں اندر جیڑھے کھڑے ہیں تاں حالانکہ اے بند ہے، اتھاں اگر اندر گرمی تھیندی ہے، کافی ساری گرمی تھیندی ہے۔ اے ٹماٹر ہن سارے، اے سی مرچاں رہندیاں پئن۔ شملہ مرچ چاتی وی پئی ہے کافی ساریاں۔